یعقوب سرزمین کنعانی میان که خودش پیر ساکن بوسته بو زندگی بودی. هنه داستان زندگی یعقوب. یوسف 17 ساله بود که خوب بررن امره گلداری بودی و از خوب بررن به طرفی خوب پیر خبر بردی. بررنی که از اون پیر زنان بلهو زلفه پسران بید. یعقوب یوسف از تمام خوب پسران بیشتر دوست داشتی، چون که اون سالهای پیری زایی بود و اون ره ایت روپوش رنگ وارنگی فراهم بودی. وقتی اون بررن دینید خوشن پیر اون بیشتر از تمام خوب پسران دوست داره، اون بد داشتی دید. یوسف خوابی دینه. پس یوسف خوب بررنه بگفته به خوابی که بیدم گوش بدید. گندمزار دونون گندمان دسته کدن دریمی دینه من می دست گندم ویریزه به پایسه شمی دست گندمانمونو دور حلقه زندی و می دست گندم جلو تعظیم کنیدی. اونو بررن بگفتیدی یعنی که امی پادشاه بی امر فرمان بدی. اونو خواب و اون حرفانو بستی وشن کینه اون امره دوچندان به. یوسف خواب دیگری بیده که اون خوب بررن ره تعریف بگوده. بگفته خواب دینمه که خورشید و ماه و 11 تا ستاره کرمره تعظیم گودن دریدی. اون پیر سرزرش کنان بگفته انده چی خوابیسی که تو بیده ای؟ یعنی من و تیمار و تی بررن و بایم تر تعظیم بکنیم؟ اونو بررن اون امره حسودی گودیدی ولی اون پیر یوسف حرفانه به خاطر بسپرده. یوسف بررن بوشوی چراگاه نزدیک شهر شکیم خوشن پیر گوسفندانه بشرنی. یعقوب یوسف بگفته بوشو خبر سلامتی تی بررن و گلی میره بابا. یوسف و موشن دنبال سر را دگفه نزدیکی های دوتان موشنه بیده. حتی که یوسف بررن یوسف از راه دور دینیدی پیش از اون که بوشن فرسه نقشه کشیدی که اونا بکشید. همدیگه را بگفتیدی ای وردی اونی که همش خواب نمابه امان داره بایدونا بکشیم تودیم تازه چایان درون بگیم که جانور درنده اونا بخورده بدینم اونا خوابان سر چی آیه. ولی روبین که بیش نوستوشن چی نقشه کشندردی بگفته باید خون ریزی نکنیم اونا نکشیم ها بیابانی میان اونا تودیم از چا درون ولی اونا جان نگیریم. اشنه بگفته که یوسف از اوشن دست نجات بده و گردنه به برخو پیر برجه. حتی که یوسف به خوب بررم فرسه اون روپوش رنگ ورنگی از اون تن بکندیدی. اون بگیفتی تودید او چادرون که خشک و بی آب بود. منیشیدی که غذا بخورید.
خوشن سرکی وگردنیدی وشن چشم دکفه که از دور کاروان اسماعیلیان از سرزمین جلعاد امون دی بید که خوشن شتران کندر و اسفند و ادویجات بار بزیبید بردن دی بید مصر. یهودا خو بررنا بگفته چی فایده امر در امی برره بکشیم اونا مردن مخفی بکنیم باید اونا جان نگیریم اونا به اسماعیلیان بفروشیم اون امی برره از امی گوشت و خونه اونا بررن گوش بکنیدی یوسف از چادرون بیرون باوردیدی اونا به 20 سکه نقره بفروختیدی تاجرانم یوسف بریدی به مصر وقتی که روبین بوشو چاسر یوسف که چادرون نیدینه خو لباسان پاره بکده و گردست خوب بررنا بگفته اوره اوی نیسه بود حسب می پیر جوابا چی بده اوشن یوسف روپوش اوسنی دی نربوز و خونیه که سر و ببید روپوش وسینی دی و روپوش رنگ برنگی اوسا دیدی ببار دیدی خوشن پیره بگفت دیدی امان روپوش راست رو بیافتیم بیدین تی پسرشینه یا نه یعقوب روپوش خوب وارسی بگوده بگفته می پسر روپوشه نکنه جانور در رنده اونا بخورده پس یعقوب از غم یوسف و لباس پاره گوده و لباس غم دو گوده روزان زیادی خو پسر وستی ماتم بگیفته تمام اونو زکن پسر دختر بمویدی خوشن پیر تسلی وستی ولی یعقوب آرامونو بستی گفتی ماتم امره میرم شما قبر درون می پسر ورجه پس یعقوب زار زار گریه کدی یوسف تاجران اسماعیلی ببرده بید مصر فوتیفار که ایت از خادمان شخصی فرعون و اون رئیس محافظان بود یوسف بیه خداوند یوسف امره بود و یوسف اربابم دونه که خداوند یوسف امره یوسف خو ارباب ورجه خیلی عزیزه بسته و خادم مخصوص اون به فوتیفار خوخانو دارایی اختیار فده یوسف است. از وقتی که فوتیفار خوخانو دارایی اختیار یوسف است فده خداوند اون مرد مصری یوسف وستی برکت ده. برکت خداوند بر اون خانو دارایی چی خانه درون چی صحرا درون قرار گیره. یوسف جوانی خوشندام و خوشقیافه بود. ایت روز فوتیفار زن حواس نزدیکی یوسف همراه بگوده.
و گفته می امره هم خواب بگو. ولی یوسف قبول نگوده. خو ارباب زنه بگفته بدین که من همه کاری از خانیم. می اربابم از کاران خو خانه هیچ نگرانی نره. هر چی که داره مره بسپرده. هیچ کس از خانه دورن از من بالاتر نیه. همه چی اختیار می دستره. بجز تو که اونه همسری. پس چطور تنم کار شریرانه و گناه بزرگ بر ضد خدا انجام بدم؟ پوتیفار زن هر روز خو اشتیاق یوسف گفتی، ولی یوسف قبول نکدی که اون امره هم خواب ببه یا اونه همراه ببه. ایت روز یوسف بوشه خانه درون که خو کاران انجام بده. از نوکران خانه هیچ کدام به خانه نیسبید. پوتیفار زن یوسف رخت بگیفت و بگفته بیا می امره هم خواب ببو. وقتی که پوتیفار زن بیده یوسف رخت اون دست درون بجا بمانست و خودشم از خانه بود و وسته بوشه بیرون خنوکران دخده. بگفته بدینید می مرد عبرانی به خانه باورده که امر رسوا بکنه. اون با ما بو که می امره هم خواب بابا منم فریاد بزیم. وقتی که بیش نوست من فریاد بزیم خورخت ایا می ورجه جا بنه. پس او زن یوسف رخت خوورجه بدشته تا یوسف ارباب به خانه بمون. وقتی که یوسف ارباب خوزن حرفا نبشته وسته که گفتی تی غلام ابلای مصر باورده خیلی عصبانی بوسته. یوسف دستگیر بکد و زندان درون تاوده. اوی زندانی بو که زندانیان پادشاه زندانی بود. خداوند یوسف همراه بود. او یانا محبت بگوده و یوسف زندانبان ره عزیز بسته. زندانبان تمام زندانیان و زندان بسپرد یوسف دست. پس هر کاری زندان درون انجام بستی یوسف جواب گو بود. زندانبان تمام زندان کارانه یوسف دست بسپرده بود. ده هیچ کاری نشتی. چون که خداوند یوسف همراه بود. یوسف هر کاری گودی خداوند اونه سربلنده گودی. چندی بگذشته که رئیس ساقیان و رئیس نانوایان پادشاه مصر پادشاه برنجانه دی. اوشن زندان درون هویه که یوسف هم در بند بو زندانی بکده. رئیس نگهبانان اوشن بسپرد یوسف دست. یوسف هم اوشن خدمت گودی. چندی که از اوشن زندانی بستن بگذشته ساقی و نانوای پادشاه مصر ایشب هر کی خوره خوابی بیده. هر کس خواب تعبیر مخصوص خودش داشتی. صبح روز بعد که یوسف پوشه اوشن ورجه بیده که اوشن خیلی پریشانی دی. یوسف واورسه چیزی که امروز خیلی غمگینی دی. جواب بده دی امان هر دو نفر دیشب خواب بیدیم ولی هیچ کس عین نیسته که بتنه امی خواب امیر تعبیر بکنه. یوسف اوشن بگفته مگر علم تعبیر خواب خداش نیه؟ میره بگید که چی خواب بیده دی. پس رئیس ساقیان خواب یوسف رو واگویا بگوده و بگفته ایت انگور درخت می چشم جلو خواب بیدن که 3 شاخه داشتی.
گل بگوده شکوفه باورد و انگور برسه. فرعون جام به دست داشتیم. انگوران بیچه موشن فرعون جام درون فیچلستم فدم فرعون دست. یوسف اونا بگفته تی خواب و تعبیرنه. سه شاخه نشانی سه روزه. سه روز دیگر فرعون تر سربلند کنه و گردنه بره تی کار قبلی سر. ساقی دربار فرعون بی. شراب دکنی فدی فرعون دست. وقتی که همه چی تیره بر وفق مراده مرا به یاد باور. مره مهربانی بکن. می سرگذشت فرعون رو بگو و از اون خواهش بکن مرا از زندان آزاد کنه. چون که مرا از سرزمین عبرانیان به زور باوردیده ایه. سرزمین مصر درونم گناهی نگودم که مرا توده دی از سیاه چال درون. وقتی که رئیس نانوایان اشنوه رئیس ساقیان تعبیر خواب خیر بو، یوسف بگفته منم خواب بیدم که سه سبد نان سفید سر به سر می سر جور نهه. سبد بجوری درون نان شیرینی جور واجوری دی بو فرعون ره. ولی پرندیان اوشن از سبد درون که می سر جور نهه بو خوردن دی بید. یوسف بگفته تعبیر تی خواب انه. سه سبت نشانی سه روزه. سه روز دیگر فرعون تی سر و وینه تر دار جور آویزان کنه. پرندیانم تی جان گوشته خوریدی. سه روز بعد که فرعون روز تولد بود جشن خود تمام خادمان ره برپا بودی. اون رئیس ساقیان و رئیس نانوایان باورده خو خادمان جلو. رئیس ساقیان اوسه گوده خودش کار قبلی سر که جام شراب فده فرعون دست. ولی رئیس نانوایان بکشتی دی به دار بزیدی و تو که یوسف وشن ره پیشگویی بکده بود. ولی رئیس ساقیان یوسف به یاد نورده و اونه فراموش بوده. دو سال بگذشته فرعون خوابی بیده. فرعون بخفته دوورده خواب بیده. فرعون از خواب بیریشته و بفهمسته که خواب دیندو بود. فرعون هرچی خواب بیده بود اوشنه بگفته ولی هیچ کس نتنستی اون خواب تعبیر بکنه. در جا رئیس ساقیان فرعون بگفته امروز می گناه مرا به یاد بمو. روزی که فرعون از خود غلامان خشمگین ببسته بود مرا رئیس نانوایان امره زندان قصر میان زندانی بگوده. اما هر دو نفر ایشب خوابی بیده ایم. امی امره اوی جوانی عبرانی ایسا بود که رئیس زندان خادم بود. اما هرچی خواب بیده بیمونه رو بگفتیم اونم هر کس خواب اون رو تعبیر بگوده. هتو که اون امی خواب تعبیر بگوده بود هتو هم ببسته. فرعون اوسه گود یوسف و دنبال. اونا فوری از سیاهچال بیرون باوردیدی. یوسف خوریش بترشت خل لباس عوض گوده و مو به حضور فرعون.
فرعون یوسف بگفته خوابی بیدم که هیچ کس نتونه اون تعبیر بکنه، ولی درباره تو بشنوستم که هر خوابی تنی تعبیر بکنی. یوسف فرعون جواب بده من نتنم، خدا فرعون را جواب خیری ده. فرعون یوسف بگفته خواب بیدم که رودخانه نیل کنار به پاییسه. این دفعه 7 گاو چاق و چله از نیل درون بیرون بمویدی و سبززار درون چراغ دندی بید. وشان دنبال سر 7 گاو دیگرم که بدشکل و لاغر و استخوانی بید بیرون بمویدی. من تمام سرزمین مصر درون اجور گاو بدشکل نیده بوم. اگاوان لاغر و بدشکل و گاوان چاق و چله که اول بیرون بمو بید خوریدی. هر چی که وشان بخوردی بید بازم معلوم نبود. هوتو خوشن اول منستن لاغر بید. از خواب وریشتم. بازم خواب بیدم که 7 خوشه گندم و پرمغز و خوب ایت ساغر و بجور بمویدی. ای دفعه 7 خوشه خشک و پوچ و بسخته از باد گرم وشن دنبال سر بجور بمویدی. او خوشیان پوچ 7 خوشه خوبا فورست دی. منم اخوابان جادوگران بگفتم ولی هیچ کس نبو که اشن میره تعبیر بکنه. یوسف فرعون بگفته هر دوتا خواب فرعون ایچی گیدی. خدا تر از اون چی که سرزمین مصر درون پیش اماندره باخبره بوده. 7 گاو خوب نشانی 7 ساله. 7 خوشی گندم خوبم نشانی 7 ساله. 7 گاو لاغر و بدشکل که وشن دنبال سر بیرون بمو بید 7 سالی دی. 7 خوشی بسخته از باد گرم و پوچ نشانی 7 سال قحطی ایسه. 7 سالی که همون داره سرزمین مصر درون 7 سال فراوانیه، ولی اونو دنبال سر 7 سال قحطی ایه که 7 سال فراوانی سرزمین مصر درون فراموشه به. قحطی از سرزمین درون بیداد کنه، چون که فرعون خواب 2 بار تکرار ببسته نشان دهه که قحطی از جانب خدا مقرر ببسته و خدا به زودی اونو به سرانجام رسنه. وقتشی که فرعون ایتم مرد دانا و عاقل دنبال بگرده که اون تمام سرزمین مصر سرپرستی بکنه. فرعون و از سرزمین ر ناظرانی تعیین بکنه و 7 سال فراوانی درون 1/5 محصول مصر انبار بکنه. 7 سال خوب درون اوشن و تمام گندم و حبوبات خورد و خوراک فرعون انبار میان انبار و نگهبانی بکنه که همیشه شهران درون خورد و خوراک بمانه. خورد و خوراکان و سرزمین مصر ر ذخیره ببه که 7 سال قحطی درون مردم مصر خورد و خوراک بدرید. اتویی از سرزمین قحطی وسی نابوده نیبه. فرعون و تمام اون خادمان یوسف گفتاره پسند بودیدی. پس فرعون خو خادمان وورسه امان کوی تنیم اجور آدم پیدا بکنیم که روح الهی در خودش بدره. پس فرعون یوسف بگفته هزه که خدا تر از انجام تمام خو اراده باخبره بوده هیچ کس دیگری نیست که تر منستن حکیم و عاقل ببه. تر همکاری می غصر کنم و تمام مردمم بیدی به فرمان تو. منم می تخت و تاج وسی از تو بالا ترم. پس فرعون خوانگشتر مهری بیرون باورده تاوده یوسف دست. ایت شنل کتان با ارزش بناون 2 شروع و ایت زنجیر طلایی هم تاوده یوسف گردن. اونه سوار خود دومی عرابی سلطنتی بگوده و جلوداران هم فریاد کردیدی زانو بزنید. فرعون یوسف بر تمام سرزمین مصر حاکم بگوده. فرعون یوسف بگفته هرچند من فرعونم ولی هیچ کس سرزمین مصر درون خود دست و پای دراز نکنه مگر تو اجازه بدی. فرعون یوسف سفنات پانیه نام بنا و اسنات یوسف را عقد بگوده. اسنات فوتیفار دختر بود. فوتیفار کاهن اون بود. یوسف تمام سرزمین مصر سرکشی بودی. یوسف 30 سال داشتی که خادم پادشاه مصر ببسته. پس یوسف از فرعون ورجشه که تمام سرزمین مصر بگرده.
تمام 7 سال فراوانی میان سرزمین مصر محصول فراوانی باوردن. او سالان میان یوسف فرمان ده همه محصولات سراسر مصر به انباران شهران باورید. تمام محصول انبار کنید. یوسف تا تنستی دریا کنار فرش منستان گندمان انبار بگوده و تو که کسی نتنستی وشنه بیشمره. پیش از اون که سال قحطی فرسه یوسف و زن 2 تا پسرون ره دنیا باورده. یوسف خو اولی زاکم منسی یعنی فراموشی نام بنه و گفته چون که خدا تمامی رنج و دوری از می پیر و می فامیل از میاد ببرده. اون خود دومی پسر افرایم نام بنه یعنی پربار چون که بگفته خدا مرا می سرزمین رنج درون پربار بگوده. 7 سال فراوانی مصر درون به آخر برسه. و تو که یوسف پیشگویی بگوده بو 7 سال قحطی بمون. تمام سرزمینان دیگر درونم قحطی بمون بود. ولی سرزمین مصر درون گندم انباران و درون پر بود. وقتی که تمام مصر میان قحطی بود مردم گندم و بستی شدی فرعون ورجه التماس کنیدی. فرعونم تمام مردم ها بگفته بشید یوسف ورجه هر چی شمارگه هتو بکنید. وقتی که سراسر کشور مصر قحطی بود یوسف انباران وگود گندمان مصریان بفروخته چون که سراسر مصر پل قحطی بود. مردم تمامی سرزمینان دیگرم اموید مصر یوسف ورجه که گندم بینید چون که تمامی زمین سر خوشسالی بمون. وقتی که یعقوب بشنوست مصر درون گندم فراوانه خوزدکنه بگفته چرا یه بپایی سایدی ایتا اوکه نگاه کنیدی؟ بشنوستم که مصر درون گندم فراوانه بشید دوی گندم بینید باورید که زنده بمانیم و نمیریم. 10 تا از یوسف برادران را دگفتیدی بشید مصر که گندم بینید. ولی یعقوب بنیامینه که یوسف برار تنیبو و شنامره حسین نگوده چون که ترس داشتی اون سرم بلاوه. یعقوب و پسرانم از اوشنی بید که گندم وسی با مبید مصر. وقتی که اون برارانم فرسیدی یوسف جلو با احترام زانو بزیدی خوشن سر بجیر باوردیدی. حتی که یوسف خوب برارانه بیده خوشن بشناخته ولی وانمود بگوده که خوشن نشنسه تندی امر حرف زنه. اوشنم باورسه از کوی آیدی؟ اوشنم جواب بده دی از سرزمین کنعان با مویم که گندم و خوراک بینیم. یوسف خوب برارانه بشناخته ولی اوشن یوسف نشناخته دی. ولی یوسف خوابانیه که درباری اوشن بیده بود به یاد باورده و گفته شما جاسوسی دی با مویدی بیدینید که همی سرزمین بیدفاعیسه. اوشن جواب بده دی نه سرور امان شمی غلامان با مویم گندم بینیم. امان شمی غلامان 12 تا براریم. ایده پیره پسریم که سرزمین کنعان زندگی کنه. امی کجی برارم هسته اونو برجه ایسه. ایده از امی برارانم گمگور بسته. یوسف شنا بگفته هنه که شما را بگفتم شما جاسوسی دی.
پس شما را اتوی امتحان کنم و جان فرعون قسم که تا شمی کوجی برر این نیه و نلم از مصر بشید. این فرض خودتان میان اوسیه کنید باشه شمی کوجی برر باور ایه. وشان دیگرم زندان درون ایسیدی که بفهمم حقیقت گفتن در دیانه. اگر هر چی بگفتیدی حقیقت نداره به جان فرعون قسم که جاسوسی دی. پس یوسف همتان سر زندانی بگوده. روز سوم شنا بگفته هر چی شما رگم انجام بدید که زنده بمانید، چون که من از خدا ترسم. اگر شما مردان درستکاری ایسیدی این فرض شمی بررن زندان درون بیسه. وشان دیگرم گندمان بار بزنید ببرید شمی فامیلان ره که بی خوراک نمانید، ولی شمی کوجی برره و باورید میبرجه. تا بفهمم شمی حرفان درست و نمیرید. هم دیگه را بگفتیدی یقین داریم امی کوجی برا را امرا بدی بگودیم، چرا که اون خود جان و وسی امرا التماس کدی امان اون پریشانی بدیم ولی اون محل نگودیم هنه وسی ایسی که گرفتار ببستیم. روبین جواب بده من شما را بگفتم که در حق اون گناه نکنید ولی شما گوش نگودیدی. حس اون خون دگفته امی گردن و اون جواب پس بدیم. وشان ننسیدی که یوسف وشان حرفان فهمه. یوسف پشت گوده و گریه بگوده. وقتی که وگردسته فرمان بده شم اونه بگیرید اونه برران چشم جلو دودید. بعد از اون یوسف دستور بده وشان خورجین گندم امرا پورا کنید هر کس نقره خودش کیسه درون بنید. خوراک سفرم وشان فدید. وشانم گندمان بارا خوشان اولاغان کنیدی راد کفیدی. غروبدان فرسید نخلستانی میان که شبویه بهسید. ایتی از وشان شه اولاغا خوراک بده وقتی خوب کیسه بکنه خوب پول نقره و درون دیده. خوب برره نبو گفته می پول نقره و گردنه ایدی. بیدینید می کیسه درون نه. از ترس وشان دیل لرزه دکفه. ترسان و لرزان همدیگه را بگفتیدی اندی چی بلاییستی که خدا همی سر باورده. وقتی که وگردستی کنعان خوشانه پیره ورجه هرچی که پیش با ما بو اونه ره نقل بکدیده. بگفتیدی اون مرده که حاکم و سرزمینه امی امر تند حرف بزه. جاسوسان من استنم امی امر رفتار بگوده. ولی اونا بگفتیم امان مردان درستکاری ایسیم. جاسوسی هم نکنیمی. امان 12 تا براریم. ایت پیره پسریم. این فرم گوما بسته. امی کجی برارم کنعان درون امی پیره ورجایسه. اون مرده که حاکم و سرزمینه امر بگفته که این فرد شمی برارن ای بیسه. ولی شمی کجی برای را باورید میبرجه که بدنم مردان درستکاری ایسیدی نه جاسوس. منم شمی برای را آزاد کنم که بتونید از سرزمین درون تجارت بکنید. وقتی کیسیان گندم باگو دیدی هر کس خوپول و درون بیافته. وقتی که اوشان خوشان پیر امره کیسیان نقره بیدیدی بترسه ایدی.
یعقوب بگفته شما میز زکان از من فگیفتیدی. یوسف کی پیدا نبسته، شمونم که نیسه، هسه بنیامینم از من فگیفتن دریدی، اپولم که کیسی میان نه، همه بلایم میسرمون داره. روبین خوب پیره بگفته اگر اونو دوباره تیوارجا ناوردم تو تنی می دوتا پسره بگوشی، اونم مرا بسپر، منم اونو بگردنم آورم. ولی یعقوب بگفته می پسرشی می امرو حسین نکنم، چون که اونو برر با مرد حیطه کی میره به من استه. اگر از سفر درون بلای اونو سر بایه منم می موی سفیده بگور برم. پس هر چی گندم از مصر باوردی بید بخور دیدی. اوشان پیر اوشان بگفته وگردید بشید ایبچه آزوغه بینید باورید. یهودا خوب پیره بگفته اگر امی برای رامی امره اوسه کنی شیمی اویا و تر آزوغه هینیمی، ولی اگر اون اوسه نکنی اویا نشیمی، چون که اون مرده امره بگفته شما را نیدینم اگر شیمی کجی برار شیمی امره نبه. یعقوب باورسه چون اون مرده که بگفته دی که ده کجی برارم داریم مرا گرفتار دردسر بگودیدی. شان جواب بدهیدی اون مرده حتی تند از امان امی خانواده پرسجو بودی. باورسی شیمی پیر هنوزم زنده برای دیگری هم دریدی. اما نمونو سوال جواب بدهیم، اما که ننستیم امره گه بشه شیمی کجی برارم باورید ایه. یهودا بگفته او جوان می امره اوسیه کن، اما نم فوری را دکفیم تا همتن من تو امی زکان از گرسنگی نمیریم و زنده بمانیم. من خودم اونو سلامتی ضمانت کنم، مرا بسپر. اگر اونو نوردم و تر تحویل ندم اونو گناه تا زنده هم دکفه میگردن. اوشان پیر یعقوب اوشان بگفته هست که وعطایی بابا ایبچه امی زمین بهترین محصولات شیمی خورجین درون دکنید و اون مرده کره پیشکش ببرید. ایبچه کندر و اسفند، ایبچه اصل، ادویه و پسته و بادام دو برابرم پول شیمی امره ببرید. اپولی هم که شیمی کیسه درون نهبو وگردنید. نکنی که اوشان اشتباه بگودی بید. شیمی برر بنیامین هم شیمی امره ببرید. بریزید بشید و مرده که برجه. خدای قادر مطلق هم شمره و مرده که برجه لطف و عنایت بکنه که بنیامین و شیمی برار دیگر هم آزاده بود. منم اگه قرار میزکان نیدینم بدنیدینم. پس اوشانم هرچی پیشکشی بود دو برابر پول امره اوسه دیدی بنیامین امره بشایدی مصر. حتی که یوسف بنیامین اوشن امره بیده خو خانه پیشکاره بگفته امردن ببر به خانه حیوانی سر ببینید غذا چکنید که اوشن می امره نهار خوریدی. پیشکارم هرچی که یوسف بگفته بود انجام بده. اوشن ببرد یوسف خانه. یوسف برارم بترسیدی همدیگه را بگفتی دی امره باور دیدی ایه او پول وسی که بار اول امی خورجین درون نابو که وقت بدارید امره حمله بکنید امره خوشنه برده بکنید و امی خران صاحب ببید. پس یوسف خانه دروازه جلو که اونو پیشکاره بدهیدی بگفتی دی آقا بار اول رسی با ما بیم گندم بینیم رامیان که امی کیسه بگودیم هر کس پول اونو کیسه دهنه درون نابو. پس امی امره او پول وگردنیم پول بیشتری هم باوردیم که گندم بینیم ننیم امی پول کی امی کیسه درون منابو. یوسف پیشکارم اوشانه بگفته پریشان نبید نترسید شمی خدا و خدای شمی اجداد بو که گنجی شمی کیسه درون منابو پول گندم که من فگیفته بوم. پس بشو اوشانه برار شمعونه باورد اوشانه ورجه.
وقتی که یوسف به خانه بامو هر چی که پیشکشی باوردی بید دو دستی اون رو باوردی دی و اون تعظیم بگو دیدی. یوسف وشن امره احوال پرسی بگوده. باورسه چیمی پیر که از اون مرا بگفتی بید اون احوال خوبه زنده یه وشن جواب بده دی تی بنده امی پیر خوبه هنوزم سلامته. یوسف کی خوب برار تنی بنیامین ادینه باورسه هنشی می کجی برار کی مرا بگفتی بید بنیامین بگفته پسر جان خدا تر برکت بده. یوسف کی از دیدار خوب برار پریشان ببسته بو جای خلوتی دنبال گردستی که بشو یه گریه بکنه بشو خو اتاق درونو گریه بکنه. وقتی یوسف خود سر صورت بشسته با ما بیرون خودش جمع جور گدو فرمان بده نهار باورید. یوسف براران سفره سر از پیله برار تا کوچه برار تترج همدیگر ورجه بینشته بید. وشن هاج و واج همدیگر نگاه گدیدی. وقتی که وشن را از سفره یوسف غذا دودندی بید بنیامین غذای 5 برابر بیشتر از وشن دیگر دو بودی. وشنم شاد و خوشحال اون امره غذا بخوردی. بعد از اون یوسف خوخانه پیشکار عطویی فرمان بده و گفته وشن کیسه گندم حتو پورا کن که بتینید بکل گیرید ببرید. هر کس پول خرید گندم هم اون کیسه درون بنه. میجام نغره پول خرید گندم هم را بنه بنیامین کیسه درون. هوا که روشن بستنده بود وشن خوشن اولاغان امره را رفتید. ولی اوشن از شهر دور نبستی بید که یوسف خو پیشکاره بگفته فوری بوشو اوشن دنبال سر حتی که بوشن فرسهی بگو که چرا خوبیه بدی امر جواب بده ایدی چرا می ارباب جام و نقره که اون امر شراب خوره و پیشگویی کنه چی می امر بردن دردی کار بدی بگو دیدی. پیشکار وقتی بوشن فرسه هرچی که یوسف بگفته بو اوشنه بگفته. ولی اوشن بگفته دی انچی حرفیسه که زندری
هاشا که امان تی غلامان دزدی بکنیم. امان پول گندم که پیشتر امی کیسه درونده بود پس باوردیم. چطور تنیم از تی ارباب خانه طلا و نقره دزدی بکنیم؟ اگر جام و نقره هر کسی کیسه درون بیافتی اون میره. امانم تی ارباب غلام بیم. پیشکارم قبول بگود و بگفته هر کسی ورجه که جام پیدا ببه اون غلام می اربابه. شمانم آزادی دی که بشید. خوشنم خوشن کیسه فوری بیزیر باوردیدی و گودیدی. پیشکارم اول پیله براره کیسه درونه جستجو بگوده. فرسه به کجی برارشی. جام بنیامین کیسه درون دینه. خوشن اولاغان بارد دوست دی و گردست دی بمویدی به شهر. یوسف خوشن بگفته ان چی کاری بو که بگو دیدی؟ نه نسیدی که مردی مرا منستن تنه پیشگویی بکنه دوزده بشنسه؟ یهودا جواب بده ده امی سرور چی تنیم بگیم؟ چطور تنیم بگیم که بی گناهی سیم؟ خدا بو که شیمی غلامان گناه آشکار گوده. حسب وگردستیم که بگیم امان همتن اون امره که جامون کیسه درون پیدا ببسته شیمی غلامیم. ولی یوسف بگفته نه اکارا نکنم. فقط اونی که جام اون کیسه درون پیدا ببسته می غلامه. شمان همتن آزاد ایسیدی بس سلامتی وگردید بیشید شیمی پیر ورجه. یهودا ایبچه جلوتر بشو بگفته سرور اجازه بدن شیمی غلام شیمی امره حرف بزنه و از شیمی غلام خشبکی نبابستن. دنم که فرعون منستان قدرت داری. سرور از شیمی غلامان باورسه بید پیر یا براری داری دی؟ امانم جواب بده بیم که پیر سالمندی داریم. ایته برار نوجوان که اون سالهای پیری درون بود یابمو که اون برارم بمرده. اون تنها یادگار خماریسه که باقی به من استه. اون پیرمون خیلی دوست داره. اون می پیر نفسه. پس اگر حساب وگردم اون می پیر ورجن نبرم بیدینه که اون امی امره نوردیم در جا دخ کنه. اتوی امان شمی غلامان امی پیر سرسفید موی بگو روسیه کنیمی. من شمی غلام می پیر قول بدم بگفتم اگر وگردم و تی پسر می امره نورم اگناه تا ابد دگفه می گردن. پس هسه تی غلام اجازه بدن بجای بنیامین به غلامی شمی ورجه بیسم و برده می سرور ببم. اجازه بدن از جوان خب برارن امره وگرده. یوسف ده نتنسی خورا بدره اوشان ورجه گریه نکنه. فریاد بزه همه کسا بیرون نکنید. هیچ کس دوی نیسا بود. اون چنان شیون کنان گریه کودی که مصریانش نوستیدی و فرعون خانه آدمانم با خبر بوستیدی. یوسف خوب برارن بگفته منم یوسف. ولی اون برارن زبان بند بامو بود که نتنسیدی جواب بدید چون که از اون بترسه بید. یوسف بگفته باید جلوتر می ورجه. وقتی که اوشان بوشویدی اونو ورجه بگفته من شمی برارم یوسف هونی ایسم که اونا به مصریان بفروختیدی. حسد پریشان نبید. دی خودتان سرزنش نکنید که مرا بفروختیدی چون که آدمان نجات جان وستی بود که خدا مرا پیشتر از شما اوسه گوده ایه.
چون که 2 سال از سرزمین درون قحطی بمو 5 سال دیگرم نه کاشتی به نه برداشتی. ولی خدا مرا پیشتر از شما اوسه گوده ایه که شمی نسل زمین سر زنده بداره و نجات عظیمی به دست ببرید. پس شما نیبید که مرا ایه اوسه گودیدی، بلکه خدا بود مرا مشاور فرعون، سرپرست اون خانه و فرمانروای تمامی سرزمین مصر بگوده. پس هر چی زودتر وگردید بشید می پیر ورجه بگید که پسر یوسف بگفته خدا مرا فرمانروای سراسر مصر بگوده فوری ویریزه بایه می ورجه. تو تی زکن تی و نتیجه تی تمام گاو و گوسفندان امره و هر چی که دری سرزمین جوشن درون های می دور و ور زندگی بکنید و می نزدیکی بیسید و یا من از تو نگهداری کنم. بعد از اون گریه کنان خوب برر بنیامین بغل بوده همدیگر امره گریه بگودیدی. یوسف خوب بررن امره گریه کنان روبوسی بگوده اوشن اون امره درد دیل بگودیدی. وقتی یک خبر که یوسف بررن با مویدی به گوش فرعون و اون درباریان فرسه همتن شادی بگودیدی. فرعونم یوسف بگفته تی بررن بگو خوشن چارپایان بار بکنید و گردید بشید به سرزمین کنعان. تی پیر اون تمام فک و فامیل امره باورید مصر. منم پر حاصل ترین کشزار مصر شمر فدمه که از محصولات فراوان اون بهره ببرید. بشو تی بررن بگو خوشن پیر و خوشن زنزکان آوردن وسیم از مصر عراب و سنید ببرید وشن باورید ایه. شمی ملک و املاک و وسیم نگران نبید چون که مالک بهترین املاک مصر بیدی. پس اوشن از مصر وگرده سیدی بشویدی سرزمین کنعان خوشن پیر یعقوب بورجه. خوشن پیر بگفتیدی یوسف هنوزم زنده حاکم سرتاسر سرزمین مصر بوسته. یعقوب پریشان بوسته نتنستی اوشن حرفان باور بکنه. پس هرچی یوسف اوشن بگفته بود اونی رو بگفتیدی. وقتی یعقوب خود چشم امره عرابیانیه که یوسف اونو بردن وسی اوسیه گودو بو بیده اونو دیل روشن نگسته. یعقوب بگفته ده باور بگودم که می پسر یوسف زنده شما اونو ورجه تا که پیش از می مردن اونو بیدینم. پس یعقوب هرچی که دشتی خواهم را اوسده را دکفته بشو فرسه برشبه و یا خدا را قربانی بگوده. شب رویا میان خدا یعقوب امره حرف سنه اشنوه یعقوب یعقوب. یعقوب جواب بده ای ایسان. جواب اشنوه منم خدا خدای تی پیر از سفر به مصر ترسی نوداشتن چون که خودم اوی از تو قوم بزرگی به وجود آورم. من تی امرهیم هم دیگر امره شمی مصر بدن که من خودم تر وگردنم یوسفم خود دست امره تی چشمانه دوده. یعقوبم از برشبه راه دکفته. اونو پسران خوشن پیر یعقوب خوشن زنزکان امره عرابیانی که فرعون اوشن بردن وستی وسیه گوده بود سواره وسیدی. اوشنم خوشن گلرمه مال و منالم که کنعان درون دشتیدی اوسه دیدی. اشن همتن بید که یعقوب امره بشویدی مصر. اوشنی که نسل یعقوب بید به جز اون عروسان 66 نفر بید. فامیل یعقوب مصر درون 70 نفر بید. یوسف دوت زک امره که مصر به دنیا بامو بید. یعقوب خوب پسر یهودای پیشتر از خودش اوسه گوده که یوسف وورسه از کتر و بیشیم که به جوشم فرسی.
وقتی که دورور جوشن فرسه بید یوسف فرمان ده که خودش عرابی باوری سوار بسته بشو جوشن و پیر یعقوب پیشواز. یوسف حتی که بخوب پیر ورجا فرسه دست تودید همدیگه رو گردن گریه کنیدی. یعقوب یوسف رو بگفته حسد حاضرم بمیرم چون که می چشمانم را بیدم که تو زنده ایسی. یوسف خوب براران و خوب پیر فک فامیل بگفته حسابا بشم فرعون ورجه اونا بگم که می براران و می پیر فک فامیل که کنعانی سبید با مویدی می ورجه. اونا خبر بدم که چوپانان و گاوداران ایسیدی که خوشن گلرمه و هرچی دشتیدی خوشن امره باور دیدی. پس فرعون شما را دخنه باورسه که چی کاره ایسیدی؟ اونا جواب بدید امان شمی غلامان از نوجوانی گلدار بیم. هو کاری ایسی که امی ابا اجدادم انجام دهیدی. یوسف بشو فرعون بگفته می پیر و می بررن خوشن گلرمه امره و هر چی که دشتیدی او سدیدی از سرزمین کنعان بمویدی حسه جوشن درون ایسایدی. یوسف بشو از میان خوب بررن 5 نفر ببرده فرعون ورجه. فرعون اوشن باورسه چی کاره ایسیدی؟ اوشنم فرعون جواب بدهیدی امان شمی غلامان امی آبا اجداد منستن چوپانیم با مای مصر زندگی بکنیم چون که امان شمی غلامان الفزاری کنعان درون امی گوسفندان رو نریمی کنعانی میان خوشسالی بیداد کنه پس حسا خواهش کنیم شمی غلامان اجازه بدی جوشن درون ساکن ببید. فرعونم یوسف بگفته سرزمین مصرم تی چشم جلو پهنه هر جایی که دنی بهتریسه اوشن فدن اوشن ببر جوشن درون ساکن بکن هر کدام از اوشنم که کاردان و شایسته ایسه می گاوداران و گلداران ببید. یوسف هم خوب پیر ببرده به حضور فرعون. فرعون از اون واورسه چند سال داری؟ یعقوب بگفته 130 سالی که زمین سرکره کوچ کدن دارم. عمری کوتاه پر از درد و رنجی که به طول عمر کوچ کدن می اجدادم فن رسه. یعقوب وگردست بشو بیرون. یوسف هم بودو که فرعون بگفته بود خوب پیر و بررن بهترین جای مصر میان ملکی فده. خوراک کافی هم خوب پیر و بررن و شن اهل خانه ره فراهم کنید. او یه قحطی روز بروز سختره بستی طوری که بی خوراکی و خشکسالی مردم و سرزمین مصر و کنعان از بین بردند بود.
یوسف هم تمام پولی که مردم مصر و کنعان خرید گندم و وصیفه دبید جمع کردند. وقتی که مردم مصر و کنعان پول تمام بسته، مردم مصر به موید یوسف ورجه بگفتی دی امر خورد و خوراک فدن، چرا وقتی چشم جلو بیمیریم هسته که بی پولیم؟ یوسف بگفته هسته که پول نریدی شمی گاو و گوسفند ببرید تا منم به جای شمی حیوانان شما را گندم فدم. پس خوشن حیوانان بورد دی فده دی یوسفه. او سال خوشن به جای حیوانانی که فده بید خورد و خوراک کافی فده. وقتی که سال به آخر فرسه، سال بعد به موید یوسف ورجه بگفتی دی سرور از تو چی پنهان که امی دار و ندار تمام بسته؟ حیوانانم که تیشیم ببوسیدی امر چیزی باقی نمانسته بجز امی جان و امی زمین. چرا و امن و امی زمینان تی چشم جلو نابود ببیم؟ امر امی زمین کشتکار امره به جای خورد و خوراک بهین که امن امی زمین کشتکار امره فرعونشیم ببیم. امره بذر فدن که زنده بمانیم نیمیریم. امی زمینم بیران نبود. پس یوسف هم تمام کشتزاران مصر فرعون را بهه ولی کاهنان زمین نهه چونکه اوشن سهمیه ثابتی از فرعون فگفتیدی. یوسف مردم ها بگفته هسته که شما را شمی زمین امر فرعون را بهم شما را بذر فدم که بیشید کشتکار بکنید. ولی از برداشت محصول 1/5 فرعون فدید. 4/5 دیگرم بذر سال و بعد و خورد و خوراک و شمی خانواده و شمی زکام بابه. مردم هم بگفتیدی سرور امر محبت بکنید امی زندگی نجات بدید امنم فرعونشیم بیمی. پس یوسف هم قانونی سرزمین مصر درون بنه کتاب امروزم باقی بمانسته که 1/5 برداشت محصول فرعونشینیسه. فقط کاهنان زمین بود که فرعونشین نبسته. پس بنی اسرائیلم ناحیه جوشن میان ساکن بگوسیدی. اویه ملکی به دست باوردیدی و زاد و ولد بگودیدی و فراوان بوسیدی. یعقوبم 17 سال مصر میان زندگی بگوده. 147 سال دشتی. وقتی که یعقوب مردن وقت فرسه خب پسر یوسف دخده اگر مرا دوست داری میامره عهدی دوید که میامره وفادار بمانی و مرا مصر درون دفن نکنی بلکه وقتی می اجداد امره یکی ببستم مرا از مصر بیرون ببری وشن کنار دفن بکنی. یوسف هم بگفته هر چی که بگفتی بجا آورم. یعقوب بگفته میره قسم بخور. یوسف قسم بخورده. یعقوبم شکرگزاری بگوده. روزگاری بگذشته یوسف خبر بدهیدی که پیر مریضه. اونم خودوتا پسران منسی و افرایم و خامره اوسده بشو دیدن خوب پیر. حتی که یعقوب بگفتیدی تی پسر یوسف اماندرتی ورجه یعقوب خود تمام و قوت امره ویریشته خور اختخاب و درون بینیشته. یعقوب یوسف بگفته خدای قادر مطلق بو که شهر لوز سرزمین کنعانی میان بر من آشکار بسته مرا برکت بده.
مرا بگفته تر نسلی فراوان و بارور کنم از تو قومان فراوانی به وجود آورم. بعد از خودت از سرزمین ملکیت ابدی تیزکان بخشم. پس هسته که از دوتا پسر پیش از می امون به ایه مصر درون تر بون یابا مویدی افرایم و منسی می پسران رعوبین و شمعون و منستان میشی نیسیدی. هر زک دیگری که بعد از اوشن تر بودین یابایه تیشیم بیدی. زمین اوشن ارسیه سهمی از سهم منسی و افرایم. وقتی یعقوب یوسف زکانه بیده و ورسه اشن تی زکانه دی؟ یوسف خو پیره بگفته اشن می پسرانی دی که خدا ایه مرا ببخشه. یعقوب بگفته اوشن باور می ورجه که اوشن برکت بدن. یعقوب چشمان پیری وسی سونو گودی نتنسی خوب بیدنه. پس هنوسی یوسف خو پسرانه ببرده جلوتر. یعقوب اوشن بغل گوده مچی بده. یعقوب یوسف بگفته هرگز فکر نگودیم که تر دوباره بیدینم. حسه خدا مر رحمت بگوده که تیزدکانم بیدیم. یوسف هم خوزکانه که یعقوب جلو نشته بید ویریزنه. خو پیر تعظیم بگوده. یوسف خوزکانه دسته گیره اوشن توری یعقوب جلو بپا داره که یعقوب خو راست دسته بنا منسی سر خود چه بدسته بنا افرایم سر. اوشن ببرده جلوتر خو پیر ورجه. ولی یعقوب خود دست راست نه افرایم سر که کجی پسر بو خود چه بدسته نه منسی سر که پیله پسر بو. اون یوسف برکت بده بگفته هو خدایی که می پیر و می جد و آباد ابراهیم و اسحاق و نمر زندگی بگودیدی تی پسران برکت بده. خدایی که تمام عمر تا به امروز مر شبانی بگوده. فرشتی که مر از هر بدی آزاد گوده اشن برکت بده. اتویی ببه که اشن می نام می جد و آباد ابراهیم و اسحاق نام زنده بدارید. از اوشن قومی فراوان زمین سر به وجود بیه. وقتی که یوسف بیده خو پیر راست دست افرایم سر نه پس خو پیر دست بگیفتی که از افرایم سر اوسنه بنم منسی سر. خو پیر بگفته پیر تی راست دست بنم منسی سر اونه که می پیله پسره. ولی اونه پیر قبول نگوده بگفته پسر جان من دنم چی گودن درمه. از اونم قومی بزرگ به وجوده ولی کجی برار قوم از اویت برار پیلتره به. از اون زکان قومان فراوانی به وجوده ای. یعقوب یوسف بگفته من کرم مردن دارم ولی خدا شمی هم رئیسه. شماره به شمی سرزمین آبا اجدادی و گردنه. سراخر یعقوب وصیت بگوده من که میرم شم می اجداد ورجه مره می اجداد ورجه دفن بکنید. و غار درون که مزرعه مکفیله میان نزدیک ممری سرزمین کنعانی میان که ابراهیم و دشت و غار از افرون هتی به بو که خودش مقبره ببه. هویه که ابراهیم خوزن امر ساره و اسحاق خوزن ربکا امر دفن ببوسیدی که منم لیه هویه دفن بگودم. وقتی که یعقوب خو وصیت خو پسران ره بگفته خود دست و پای خو رختخواب و درون دراز گوده بمرده بشو خو ابا اجداد ورجه. یوسف گریه کنان خور توده خو پیر رو اونو مچی بده.
یوسف خود طبیبانه که اون خدمت بودیدی فرمان بده که اون ببرید مومیایی بکنید. 40 روز مومیایی کردن کار داشتی. وقتی که 40 روز به آخر برسه مردم مصر 70 روز تمام عزاداری بگودیدی. پس یوسف بوشو که خوب پره دفن بکنه و تمام خادمین فرعون، درباریان و تمام وزیران مصر اونو دنبال سر را دکفتیدی. تمام یوسف خانواده اونو بررن، تمام اونو پر فامیلانم اوشن دنبال سر دی بید. زکن به اوشان گلرمه جوشن درون باقی بمانستی بید. سواران خوشن اسبان و عرابیان امره کاروان بزرگی بید که یوسف امره راهی کنعان مبستی بید. یعقوب و پسران هوتو که یعقوب وصیت بگوده بود اونو وصیت بجا باور دیدی. اونو باور دیدی به سرزمین کنعان غار درون که مزرعه مکفیله میان نزدیک ممری که ابراهیم او غار دشته از افرون هتی به بود دفن بگودیدی. وقتی که یوسف بررن دینیدی که خوشن پیر بمرده همدیگه را بگفتیدی اگر یوسف امید دشمنی کودن وستی از امان کینه به دیل بداره که انتقام فگیره چی با بکنیم؟ هنوستی یوسف پیغام بدهیدی که امی پیر پیش از مردن وصیت بگوده یوسف و عطویی بگید تی بررن که تی امر دشمنی و بدی بگودیدی و ببخشی حسر خواهش کنیمی گناه بندگان خدای تی پیر ببخشی. وقتی که یوسف وشن عرفانه بشنوسته گریه بگوده. یوسف بررنم با مویدی بگفتی دی یوسف پازیر بگفتی دی امان دیتی بندگانیم. ولی یوسف شنه بگفته نترسید مگر من خدا جاسر نیشتم. شما میامره دشمنی بکدیدی ولی ارادی خدا نیکویی بود و امروز اونه به کمال فرسنه که جانهای فراوانی نجات بده. پس نترسید من شما رو شمیز زکن احتیاجات فراهم کنم. اتویی اوشن امره با مهربانی گفتگو بگوده که اوشن خیال راحت بود. یوسف خوب پیر فامیلان امره مصر درون 110 سال زندگی بگوده. یوسف خوب بررنه بگفته من به زودی میرمه ولی شما یقین بدارید که خدا شما را یاری کنه. شما را از سرزمین به سرزمینی که ابراهیم و اسحاق و یعقوب وعده بده بود بره. یوسف یعقوب و پسران وادار بگوده قسم بخورید و بگفته یقین بدارید که خدا شما را یاری کنه. پس و می استخوانان از ای شمی امره ببرید. یوسف 110 سال داشتی که بمرده. پس اونم مصر درون مومیایی بگودیدی تابوت درون منایدی.